حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حدثنا عبد السلام بن مطهر قال حدثنا عمر بن علي عن معن بن محمد الغفاري عن سعيد بن أبي سعيد المقبوري عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال إن الدين يسر ولن يشاد الدين أحد إلا غلبه فسددوا وقاربوا وأبشروا واستعينوا بالغدوة والروحة وشيء من الدلجة. سعید بن ابو سعید مقبری حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سے راوی ہیں. حضور پر نور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا بے شک دین سہل ہے اور جو اسے سخت بنائے گا تو یہ اس پر غالب آ جائے گا. بس تم سیدھے رہو، اعتدال رکھو اور خوشی حاصل کرو. نیز صبح و شام کی عبادات اور صدقہ و خیرات سے مدد حاصل کرو.